assalaamu calaykum waraxmatullahi wabarakaatu halkan aad igala hadlayna waa xarunta midooda yurub ee brussels waxaa kolay ka mid a dadka la martigeliyey ee qarannimada ummadda soomaalida u shaqeynayo qaaqaan aad taqaaniin social media si aada looga yaqaanay afadiisi kolay aan iyadana mahma qarane kolay soo dhawaan leenahay aniga waxaan ahay dadkii soo dhaweynaya dadkii martida ha kuna qornaa inay qof walbaba dhiirigeliyaan ama ay tixgeliyaan mudana qaaqaan kusoo dhawow shirkan iyo kolay wax badan halkan soo wadan kula socdan aan hoshala kaa daawanaynay sida wanaagsano lagu soo dhaweeyey waxaad maanta suhoortaada ay tahay kusoo dhawo welcome. bismi illaahi raxmaan iraxiim. assalaamu calaykum waraxmat ullaahi wabarakaatu. allahuma salli wasallim calaa sayidina maxamed wacala aali maxamed kama salayta calaa sayidina ibraahim wacala ibraahim inka samiic almajiid. marka ugu horeeyo shacabka soomaaliyeed, dhalinyarada, hooyo soomaaliyeed iyo dowladdu, madaxweynaha farmaajo ka yahay, qeyre ra-iisul wasaare ka yahay, iyo securitygi iyo safiirka beljik joogo, sababta laygu soo dhaweeyey waa ka weyn tahay siyaasadda. sababta laygu soo dhaweeyey waxa weeyaan waxay ka mid tahay nabad iyo nolol maanta waxaa u baahan uwadka jiilka saddexaad ee jeelasha iyo liibiya. waxaa kaloo aada iyo aada aan maanta rabaa aniga iyo xaaskayga in aan si qaas ah, si diiran ah madaxweynaha ugu hambalyeeyo. waxaan ugu hambalyeenayaa xilkas weeyaan. xilku maaha iska yeelyeel iyo igu sawir waxle hoosta laga soo bilaabaa. maanta waxaa jirtay strategyaa jirtay, waxaa jirtay national strategyaa jirtay oo ubadkiiyaa qaxaya oo meelay u qaxaya la garanay oo dhulkii waa barwaaqo oo dhulkii waa wanaagsan yahay wax walbo qeyr baa dhulkii jira. saasay tahay ubadkii way ordayaan. maaha waxay la ordayaan nabaddarro, maaha waxay la ordayaan nabaddarro. nabaddu aada iyo aada bay nabaddu ubadka u haystaan. mudana qaaqaan waxaan u malaynaa nin rug cadaaya ee siyaasadana aada usoo dhaweyn jiray siyaasiyiinta maanta joogta, maadaama maanta si kale ilaa waad ugu faraxsan tahay inaad hoteelkii madaxweynaha hadda aad igula sugan tahay, aada joogtid adiga afadaada, wax badanna qaranka ummadda soomaaliyeed usoo shaqeyso dowladihii hore iyo dowladdan maxay iskaga dhowyihin, maxayse iska shabahan? dowladdii hore tii lixdameeyadii tan way ka duwan tahay, waa gartay. tii kacaankan way ka duwan tahay, waa gartay. laakiin waxay wadataa habkii lagu bilaabay kacaanka xoeed waddadii cadeed jidka saarnay oo soomaali dhan baa raacday, waa gartay. farmaajona wuxuu ku yimid farmaajo iyo geeya, waa gartay. asoo ra-iisul wasaaraha jidkay lagu buuqay wax walba aniga mucaarafkan ka mid ah xataa dadka anigu way degdegayaan ama, waa gartay. marka waxa weeyaan tani dowladdii hore way ka fiican tahay. tani waxay ka fiican tahay waa transparent. soomaalidu runta ma jeclo. soomaalidu waxay rabaan sitaarad inay ka hadlaan been ama meeluu gaarin ama wuxuu gaarin. dowladdani shaarac ay taallaa. maanta mediaa jirto, technologyaa jiro, nin la siri karo male inuu liibiya safiirka aaday, jeelashii aaday waan aragnay, inuu madaxweynaha diray waan ognahay oo dhaqaalaha ma bixin karo. waxaan kaloo ognahay in ra-iisul wasaaraha habeenii maalin shaaraca taagan yahay uu seexanin. waa waxyaalihii tabtii kacaanka lagu bilaabay iska xoqobsee. dhibta maanta soomaaliya heyso waa mid keliya, arabaa madaxweynaha inaan u sheego, nabad iyo nolol dee soomaaliya u baahna adig kuma baahnadiin. adinku waxaad tihiin sayid alqoom qaadimahum. rasuulka calayhi salaatu wasalaam waa la tuuriyeenayay, wuxuu diinta u faafinayay, diinta u sheegayay, yaan qof la dulmin, addoonkii ha la xoreeyo, kan ha la sugi, tawrad waay marxalad. marka nabadda iyo nolol aa baqaaqaanay xaaskiisa u baahan. mudan adigoo ah rugo cadaay soomaaliyeed wax badanna jooga dowlado badan, dadku wax walba waa siyaasadayaan, dowlad maxaa lagu yaqaanaa sasaankeeda? dowlad saasaankeeda waxaa lagu yaqaanaa horta saddex beriyaa lagu aqoonsaday dowladdan oo united nation ka laga aqoonsaday.
نكي رب الدولة دي نوقفته كوكل وكريا واي ملح بين هذا واي لاجسي هذا واي رئيس الوزراء هذا يا واي وزير كذا نقول ما شيء كم دولة الصومالية وحي كنت مت وحلا قد حدون وحي كنت مت اللي بعنا دكبن ونقول بالليل رقميت بك وقت جيدا نجرا لحدك بساسه نقول بضل رقميت لكن ولا قصة قد بيا إن شاء الله دستور بنس بي فورس بنس ولا قصة قد بيا قول لي هالمرة ما ضبط وحي ما أنت تاجن تاي دولة الصومالية إنا يتستوف فدرالك حتى ما دش إتراد ورك علينا لا أرك سأل الحق خبرنا ده واحد كلا الله مصر ودين ملح ولا وديني كلا إنه ما دش إنه صار كحس لكن حروة ترسفاري ورق المدو تقول ابن عادن تيجي كرني إنه سمعه وش يسي ببين ماسك شيء كده سياد برمتين كسماي وشل الجوي ولا الشباب جوت ثاني كان واشين بريلاي صور هاد دروح عن كحد سنة نادو إلى إيرا أفجوي وتبي جوهر وتبي بلد وين وتبي ملب وتبي قفل بوقا غانو هالله يقول لي يا غان مركب رم عرضه ما أنت المحافظ وهالليه ملعب بالسيا الله أرضي أنا ولا كرش قريب أرضى على هالليه كل شيء نتكو هيلي هي قاعان هادو وحبو قاتي ليه دونان ما يوحير معنا ده سبته لعك لقاطر تعب ما لكن وح عبا قفك إنه بنشيبه أنت وحران. هلا في لعب ما قادم سح سح. ما يلعب ما قادم ده هدي اللي خاطح تانك. أب ما هم أنت هدي لوير يونيفرسال نيك تشوفه هدي اللي تشوفه العقل اللي قبله. لكن أنا وحوان كوين هاي وحران أمد إلى الأمة هاد عليه. أن كم هاد عليه سياسة دني وحي أن لوه اللي واي ده اللي هو على الدقنية ولا جيت مويا. مرك حلا دلك يا غرنك يا مر البنقرت وقربت عجنا هاي وحن قربت عجنا هاي دولة دو إني سكاشتوي اللي ما تو دولة دنيا العكس ما يصير دولة دنيا دخالة يصير شتو دولة دنيا ناشونالي يصير واحد بدل ما من الحين أقربت شنو شر واحد دولة دك أمس إمانت سد الوسو دوي السد ما أنت عاد أركي صو تلك من الحينها يوفتي يوزير يوزوين أركي سانك يسكورت كسر وحرية إماش هذا عاد صار واحد صار سياسيات بربرجان كرانا تلو تلج يو فيلا أرجعت مرة نقول تجري وفيلا وين وكل هاي وفوزي برجي ماني سوات كارك تي في جواني عن كهله وحن قارنا إنفرماجو دياردي سوتو سمارة أرلاين سياسيات برد داخلها وحن قارنا واركتين سفرده نيني صون ولادين أول جدر ربيتي رامي مالو بلسوع علي واحد جديد دخاله على صوص صاري وحن كهلنا ما أنت بترول أول نب برونتو سكر سمخبي تركي جنا وعدد ورعلو عادي آه لكن ولا بد ولا ذو ما أنت احترامنا يوم تصنع واسم لنا بدك سياسة بيني يا نبض ينور واحد سكر قيري فرماج نبض ينور أمكوشير أي دم أنت سومالي وحي وبعنت يا ملا سومالي لا عقب ما بعنا سومالي نبض وبعنت ينور إني قرت ينور إني قرت رجل حلي بعنا لا حد ليه إلا دستورك محل نبض ينور اللوخرة ده ما دستور كي 4.5 فدسين الساعي نبدي نوصل إيدي دمتا ده حل بعنا ده ويا مركب كوع الشباب نبدي نقول نكي كحد له أو ده هو يبص صور يكله أنا يعني نبدي لسه كصور أنا سافر لنفير يقوى نعبد يا ولا سود ويا هاي ما أنت أنا أسوأ أنا هدان جو هدي اللي رايح دولة ده كشرس والله خرحنا يا ده يا خرحنا ما كلا جرن كرت دتك ومقام نبدي نقول رجع جديدا ويان رجع ما أنت مقارنة قصي قرحا ما أنت أدوك قبصي شر هذا وحك شر ضر هذا وحك العايس وما لي قرحة وأوها إسلام إيه قرحة اسمح لكم عناي له قرحة وحنكم عناي معالم كان لقى أبو مصباح إحنا جونا إلهي بالنسي قرحة وحنكم عناي هرتوا واحد رخيص وما لي هرتوا وما لي حس ما توقت كحن قرحة لي واحد كفر حي عبد شكور وكان وده هاي الدولة دي واحد تاوي خبطت ماله شلنا كيف بتقطعها؟ ما أنت روح كل يعني وح على أمر المسيح. أنا وح كان لا إلا هاد كتب بريه وين مخشى. سوماليا وح نيشي يا ونبات ينولل لا إله إلا الله وحده لا شريك له له الملك له الحمد ويحيي ميت على كل شيء قدير. وح لمن يؤمن كإله أخرى. لذا اللي جوا ما لقول أنت. إسرائيل على خرية بيرت حرية ده اللي جري ما لقول أنت. وزارة أمني قال لك قال ما لبنتو
waxaan ugu soo dhoweynaya sanadka maanta inay nabad iyo nolol aan taageerno aynu hayno sidii walaalkeen u yiri sidii walaalkeen professor Raad u yiri Umar Usmaan Raabi wuxuu yiri 2017 wixii ka dambeeyay hal rubi ala ka darsanaya hal rubi Soomaali kale wax ku saaran calankii umada Soomaaliyeed dadna ay jeel ku gana dadna ay u galeen eelka walaalkayba intu ka dhimay bari kaanki markuu dhashay hey ay siyaad bare korosh dal suudan fariisin oray shanciye muxuu dhahan mid reer suufi oo gudud oo dhahan isla fadhi de wixii ahayd 69 kiyo weli god ciidamo tuuta gashan ma arkin kaakii gashan jiray ciidamada talyaani wuxuu aragay ciidamadii afisiyooni ka soo baxay suunta liido xamar weyn iyo crouch del sud marin iga habeenuwa salaad soo kacay ciidamada arkay kan arkay suuriya saaxibo yiri hamar wala qabtii waxaan ka codsanay dad kaamera soo dalbanay ugu ma casuumin inaan kaamera iga qabto iga raali noqdo waqti ayaa caariri waa intan hadda aan hadlayo aan qaqaan iyo marwadiis aan wareysanay xaq u maleey laakiin waa inaan gaarsiiyo social media qofku ugu horeey aan anaga wareysi ka qaadan qasada dadka ee nidaamka qaabilsan ee madaxdu iyo casuumaad oo dadka loo fidiyay shaqaalaha dawladda ka socda ee dalka Belgium ka shaqeysa marad ma xaq looma siin laakiin aniga waxaan xiratarar u sameeyay maadaama aan arkay qaqaan nin magac ku dhaxlay ummada Soomaaliyeed ee wuxuu taageeray ee taageersiin qarankan oo soo hore u taageeray dhaliisha wuxuu ku bedelay positive qof binaadamka positive negative waa laga heli karaa maahan inay la mucaaradata kuma sawirayo kuma kulama hadlayo kuma duubayo laakiin waa maxaafid maxaafid dowladeed waay waxa madaxiis ka cad oo dowladnimo wax kusoo bartay asii marwadiisaba intaas aniga waxaan ku siiyey in respect full respect aan ku siiyey maadaam uu yahay nin culus maadaam uu nin isbedel badan oo qaqaan ahay dadku waxay yiraahdaan qaqaan uu isbedel laakiin anigu kuma arag ku taxana wax badan ilaa maanta social media soo galay la socdaha uu ahay in doobka hadda laakiin waa nin masuuliyad meel degan ha marka qaqaan anigu waa jiraan saxaafad badan oo hadda qaybta hoose ee kafetaariga fadhiyo ee jooga laakiin asiga wuxuu fadhiyaa rugta VIP qaqaanay VIP na kugu wareysanay waa maadsantaa VIP ay ugu wareysteen waa soo dhaweysay sharaf waaye the VIP de waxa martu ay horto VIP waxa ka dhiganta very important person aniga VIP da waxa u bixiyay very important president ke formaggio karma somali ka waran ninkii ilaa safiir Cali Faqir shaqada ballaaran waa professor wuxuu bartay sultan tosich nuclear ka waa nin solidar ku fiican waa nin professor ajamaka wax ku bartay dadka isoo quraayeen tooqaqaanka la qaqan jarmal ma joogo wuxuu joogaa xarunta midowga Yurub ee Brussels ee shirka wuxuu ka qayb galayaa in dhacay haddii Ilaahay ina barito ee madaxweynaha iyo dawladda oo dhan ay joogto waa nin rugacday ninkaas oo qaran ka sheekeyay maanta dad badan ba ooyo ma aha inuu ka hadlay gurigiisa meesha uu ka hadlay walaalkiisan meesha uu fadhiyay waa hotelkii ma aragtay in ugu qaalisanahay ee dalka Belgium ku yilay xarunta midowga Yurub ee weegi hor u deganaa madaxweynaha dalka Mareykanka ee Trump okay kusoo marka waxaan ii sheegayaa xamar aan la qabtaan yiri askarti markii soo gashay waa garta oday ra xamar ag fadhiyay wadaayo yiri xamar aan la qabti akhli min galaayo gacan lagu qaban karo malafu yiri laakiin xamar maanta dowladay naqto yiri he askarti talyaaniga koofdhuubkii barkii dadka ma ogo lixdan kii markii aada cabdulla iyo cabdilaa isa talinayeen waxaa jiray aafis wax la dhaho administrazione fudishaari ayaa jiray wasiirka soomaaliyeed abduu zoobay ayaa abduu nin kasta yahay cabdilla isa abduu yahay nin talyaani ayaa wasiir ah ciidamada waxaa haystay nin talyaani ilaa lixdankii inqilaabka la riday dowladda lagu riday hadda dhalinyarada waxay ogeen meesha gobolka maarag meesha gobolka waxaa la dhahay aafis ufiicho fudishaari ayaa lahay weligaa maqashay waxay ahayd wasaaraha kharijiye wasaaradda gudaha wasaaradda waxbarashada wasaaradda caafimaadka wasaaradda maaliyadda dawladdu waxay qafas ku jirtaa marka waxa waay askarti markuu ka bilaabay siyaad baro guriyaha dhan la dhigay Soomaaliya dawladeen dhaqatay Soomaaliya dawladeen hoos dawladeen dhaqatay gadaal inay ka halaag doonto ma sheegid dawladnimadii 2020 sano ku gaaray maanta formaggio markuu gaashaan dhigga degayo iyo kan degayo iyo
وخير اللي بيصير دك ما قرنيا والدولة عن عيدا لهين دولة ما عمي صنع والو باهية مودنا قاقاني كساقاشن كتاقن فيسبوك انو كعنباري قرنكيس عنباريني مدحويني اللي زوزارة مدحويني اللي زوزارة برتي بحيا ووقتي قود ووقتي لدورتي ووقتي قود كالكو حرنتها ساعدون دولة دو معركتي واسبدل ما أهان واحد من الملقف كان حديث صدقي حديث قرن كهاجي على السوشيال ميديا أنا شلي دار على سون جوال هاي حال الفرماجة هوستي دكان الفرماجة كن دكان أنا سفرت من عزمة رودر كلام كده بنان من التجمع حد جوري وكسور جدا يعني نمبر كي أو مدحينا ده وكسور جدا ماركو حال الدقيس حد صار له في السكورة كده أنا أورديني وحال الدقيس قيلة حتى بس مرة رح ضال لي ذا يعني مرة تاني مشا يروي الجملة دبير بمعرفنا أو قيلة روح معي ما قدرت لكن بين قبيل هدي لي داير وام دحوين داير واجيسي وكد بين هذي كل شيء ليه داير ونخن كلام معارض ده واحد سياسة معارض كنا خن كتر عني بوليتيكال أناليز يعني وريين مديهم بروفيسور كرا جامعة جامعة وقف عن كبر سياستنا التاني محمد سياد بروك وجري لحن كيني وآخرين جل وحوا يرى لحن جرن واعي شري كيس بارد الجوا دوم أنت كاتل سياسة داهر لك دوم معارض يعني أنا مو جعل داهر نكاهل البرنامج كيس أنا لكن شو أسوي كل شيء معارض أوكي بدك هذا عصير حلو وخلص صورنا أم وشري للجوا أنا عن جوبي وسير ده قف معارض أتى صور ملقي لسان الكور سير كل تاع قف نعبط معارض تاع سياسة دي اللي سنتها أنا صور ملقي لسان حدا سفيرك جارو قصو قادوا أنا ميت في أي بي أكيد ملحقينا سمع قال لي جوك توحي ترى عبدولي قاسع قال وحي قلت لي أحمد مذوع قال وحي قلت لي كرر ورعنا وحنص على عيننا ملحقينا أمها الحليم أنيقو ومس عدي السياسة إيه ما ضل شيء وحول فصل على وراء وحنا ولا هم ليا وحنا سمال لنا كجرينا كوريس تاني ريربون ليرا سمال لنا وصل شيء تاني ريربون ليرا كبش مجلس إيه وهاي وحي دتك كوكو حنطان ها كان وسمال لنا يوا كونفر هرجي سوا يا حمر ورش السلام عليكم ها انا واي جدين هذ كلهم سومالين وحي ليهين وحمراوي هي كارك وحي ليهين ومدبان كارك لي وكم هي انا ولا غرنيا نونا قفا جال ده هي هو يدي عربيه ديت اسبيتال رابو بوندير ما خلاص سرعه ما خاغنا اسبيتال بوندير اسبيتال بوندير أي أنا كنت أشوف بتاع رعد وزرد عثمان كله جديد. وقت. ريبون ديرانها. وقت. المد الفعال صار سكر. وقت. الإمام محمد باري صار سكر. وقت. أقالوا داود يرير ميتان وصار سكر. وقت. وحن قرنا يفرح قلنا لي عيالك يوح والبو وليينا والله إلى المقل إسماعيل بقى أبقاله. وقت. فيس علي بلالي. بلالي يا شيخ عمر جديد وليينا المقل. وقت. مركا أنا وحن دت كمان وبوش ذا. ورعبه يا برعك يمد أبوه أصلا أذكره نوكلش ده هدو قف الساقي هاي قفات جائه برمرك اللي قدوه هاي وحال اللي قدوه هاي عبد الرحمن محمد أحمد اللي قدوه عبد الرحمن زهر أمين اللي قدوه أنا حدنت هيدا بوندر يشنقاني يتا أي كنت بوندر فاسر علي ورابات دو حروائنا نكوريستو أن إراها ورشي كذي مو في عنيه تانا أنفضل عليني أو واحد اسكو كان إيه واحد جرئي الشاب أنا جر حاجة شركة وكسر الجيل جر حاجة سال له وش هذا مصب يسحب بعض وجراء أي بري دورة ما نتو رأينه إيه ودني هذا قلادين وحائر وراء سنة ده دورة شاب بعدين محل ويستا لكن تنتو قراب ده أنا أنا تايدي ليه تنكرنا مليه ده حدا ربعنا فرماجوك يستا وبنادي وانقول لك دقة ذكرنا كويست حقري قول لي هذا مركب مدفعين ما انت خذ دوني ساين بنادي اللي قبل قبل بنادي والله ما اللي قال ان بدلان يسوي ما يقول دوارن مركز سوء امانك دعيا اي واحد كلو كدربنايا اخاتو منه قبل هلا قد اي مدن خاتان انا هو غنانك سو غب غبينين شقدو اي بدل ما عرفت اي نوت بدل ما اسكاش واحد ددك كو خنتان او ما انت جانس انك ويدي ددك السوشيال ميديا بدل واس بدل ها مركي ملاحظ لو جوغان وا امانه ما يعني ولي ما تقدر هذا بس حد ما انت وحكا موقت تديه دولتين ها شيرتان امدين مقام كان وهليسيت بلا تعبد شكور سانسكو بدل كل شيء هي
أنا وسفيرك صاحب أنا personally. أوكي. سفيرك أنا والدولة تكراعي وإلقيستها. وحسنا وصحصتها وحسنا كنت صحصنا. هاي. هلو حيقة دربادة. هاي. وحيد علي أنا صاحب أنا. تاس نوعي. إنت وكويت ما يوحي نوعي. تاس ما شنوها. تاس نوعي نوعي. ما يوحي وحوي لم كوشي. وحوي. دد كاني أد عايس علي حمر مجوكتي دد باكوسو شيني. وقت. أنا أنا مرة بين كوفاني الله أشهد يا وقت وقت رجعنا بالانس سمي بالانس ريسات سمي وحي كوفي عي وحي كوحني وحمد الله ما لنا عند بينا سوشيال وحي دولة كوفي عندها وقت حدنا وأكو عزمة ورسو أوكي وروح أسألك أنت برا وكناف وقت شخص ليفو وقت وروح أسألك أنت فرماج حمر كده وقت وروح أسأل حمر بعه أنت وقت ما أنت قلت كلام ملير وجاروي لكن هدي أتحلين على جسدي إلى هم يقبلوا هذا حاطه ده نكى يسخبتان ده بل فريسو كرجع له ده نكى ورسان إسا وقت ما أنت بلا حساب تنا كرا دولة ما أنت جت مر هدي إذا مش الشيء بلك إيجوان مايا إذا ما ده عند مش هدي إذا مش الشيء إيجوان ده يكون جنا ده كيسوما أمني أنا جنا لواها إن هودين هذا أنسو عشان بدين أنسو عشان كديد أن عالم كي إنه يقيم أن رادنيه هذه ما أنت مش النيجاتيف أم بدينه بوزتيف بدينه ما أنت المالي جارن أن إذا ما دين هاي سنة نود سين أن حسابتهم ما جارسي كرنا قرن غلب أي ما هذا ما أنت يمكن بر إمارة ما جارسي كرنا بوزتيف إنه كبدلا نيجاتيف أنا كوشي لاتس وقت سومالي أي سب في عني لقيت وقت لكن ما أنت سين برجع قايش الجمال؟ هذا ترى فيكتوريا سيمبر سف عن اللي جيسته تاريخ الدبارة اللي يرى لها اللي هو قلت واحد عايز قال كلا بادي أدوك أي رخمل نوديا قلت دقال كلا بادي أدوك هذا يربو أي بربورتي يا يربو بربوري يسلي كعنق محمد سيبر هتلر بربوري قلت سمع ولا جنب دي أدوك أنا كسر قرمدي قلت لبا لوك كلا تبي لبا قلت ويست and east منا مريكا لودي منا روس كنت صراد درب كو حرنانيسين عيد ما يلانيسين ودا كان لي دي سي ودا كان ها واغلنا يرا واش سنين ما انت جرمل كوا ميت ناك با كتلي سو يوروب اوتليس سوما تن اميسون ولا باهي وحا لوو باهي تير منستر وحا لا وحل الرئيبة يحن بكل اللي سكدر ولا قصي لا قصي لا قصي دي أنا وأبنا من سياسيين تأخر كسرية أخر كوصي كل اللي سكما جنبناه ده ما خصنته هدو مريان يه هدو نفيعان يه هدو نينها العفير له هدو شخص شريف يه هدو شخص عصري يه هدو كيه مركا خيري فرماجو وحي كنجران دلو هايتي دولة هايتي لدو أمريكا مدحوينة أول قاضي وحل الرئيبة وايت هاوس إذا ما أفريقيا لدري يناد نيشك دولة جيبوتي كجفت أيها هي ستي هايتي إلا مدحويني هو مرايب كجلس بابك لكن دولة دولة أبسون دولة حماس إذا ما دولة ده هستو دولة سومالي واتك دولة ده إلانسو إذا كهد دالة بسيا حردي إمارات ولا لوري وعن كلمتي دولة تخاف وايد لا تجوا إن مرمهم أي دولة دكتور أنت هل كان شير الدكتور أسيجي أفضي ساعة ما مرودي ساعة إن دمانتي أنت ما أنت أي شير غريسي وما سنتي ناس كلا فيكتوريا سيمبر قايش أنسقنا أميسون ويسكبحي وحول بويسكبحي وحلايا إن بدي أنا رل لبعتنك نبدي نقول أرنا بلا هذا مستوى ما أنت محمد خيال لوف ليك وحيال بدن شير وكلي أي معركتي ودنيه مره دي قفكو وبوستيف كهلو وانا قايا بد مره دو قفكو حما كهلو ان وحو البوي سو يرانيان ما حد كنت سنه قبل قبلي مادام وحان كو درسنيا السلام عليكم ورحمه الله وبركاته سنه كمانتا نبض اي نولل هري وسعنسا دولتنا واي سعتي منا سو نقنايسو وا قاغاني افدي سو اسكو دو السلام عليكم انا وحريري اها دمانتي ما حنا دبيهاي كره فيكتوريا سيمبر قاياش